سدوري، او سدوري، سدوري ڪٿي آهين؟ سدوري، سدوري، نادر، نادر سدوري ڪٿي آ؟ نادر، مان توکان ڪجهه پڇان پئي، سدوري ڪٿي آهي؟ مري وئي سدوري. مون سدوري کي گهر مان ڌڪا ڏئي ڪڍي ڇڏيو ادي. نادر، توکي ڪهڙي پڪ آ ته سدوري بي وفا آهي؟ هڪ دشمن جي چوڻ تي تو پنهنجي وفادار زال کي ڪڍي ڇڏيو؟ هم؟ ادي سدوري وفادار نه بي وفا عورت آ. هن کي ته مون کي زال چوندي به شرم پيو اچي. هن جي اها غير اخلاقي وڊيو مون پنهنجي اکين سان ڏٺي آ ادي. مان ڪيئن يقين نه ڪيان. نادر منهنجا ڀاء اڄڪلهه ايڊيٽنگ جو زمانو آ الائي ڇا ڇا ايڊٽ ٿئي ٿو اهو ايڊيٽنگ جو ڪمال به ٿي سگهي ٿو. مان ڪو ڄٽ يا اڻ پڙهيل ته ناهيان اها ايڊيٽنگ ناهي ادي سڌي سڌي وڊيو آ. مون کي ته سدوري تي اڳي ئي شڪ هيو. هو سلطان سان ڪجهه وڌيڪ هجائتي هئي. نادر مان چوان ٿي هينئر جو هينئر وڃي سدوري کي وٺي آ. هڪ طرف ته سالار جي تلوار اسان جي مٿان لٽڪي رهي آ ۽ اسان هيء ميدان ڇڏي وينداسين ته اسان برباد ٿي وينداسين. هرگز نه ادي، ڪڏهن به نه. سدوري وئي به پاڻ آ، ايندي به پاڻ. مان ان کي وٺڻ ڪڏهن به نه ويندس. نادر اهو سڀ ڊرامو آ. اسان کي اڪيلو ڪرڻ لاء اهو بانو جو رچايل ڊرامو آ. ادي پليز. پليز مون کي اڪيلو ڇڏي ڏيو. مان ڪجهه گهڙيون اڪيلو رهڻ ٿو چاهيان. توهان وڃو پنهنجي room ۾ please. As you wish. چاچا ٻنهين ڪمرن ۾ ڏٺو اٿم، سڄو گهر ڳوليو. منهنجو وڳو الائي ڪيڏانهن ويو، الائي ڪاڏي گم ٿي ويو. وڳو گهر ۾ ئي هوندو، ٻيو ڪيڏانهن ويندو؟ ڏاڍو ڳوليو اٿم چاچا. سڀ وڳا پيا آهن، هڪڙو ڪونه ٿو ملي. پٽ، ڀلا اسان جي گهر ۾ ڪهڙا چور ٿا اچن جو تنهنجو هڪڙو وڳو چوري ڪري کڻي ويندا؟ توکي به جتي اچي ٿو نه، اتي ڪپڙا لاهي ڦٽو ٿو ڪري ڇڏين، سنڀالي نٿو رکين. چاچا، مون کي اڄ اهو وڳو پائڻو هو. اڄ ڪو ٻيو وڳو پائي وڃ، شام ڳوليندس، لڀيو نه ته رکي ڇڏيندس سنڀالي. چاچا، وڳو گهر ۾ ڪونهي ڪو، مون ڏاڍو ڳوليو آ. جيڪڏهن گهر ۾ هجي ها نه ته مون کي ملي ها. گهر ۾ نه آهي ته پوء ڪيڏانهن ويو؟ هن دفعي مرادي ڪپڙا ڌوئڻ کڻي وئي. ها؟ اها مرادي وري ڪڏهن کان چاچا ڀلي ٿي آ جو اسان جا ڪپڙا ڌوئي ٿي رکي؟ بس پٽ، وئي پئي پنهنجا ڪپڙا ڌوئڻ لاء. تنهنجا به وڳا کڻي وئي. ٿي سگهي ٿو ته. ان کان اهو وڳو گهر ۾ رهجي ويو هجي، اچي ته پڇانس. ها چاچا، اچي ته پڇجانس ضرور. مون کي ڪونه وڻندي آهي اها. ها، اجهو آئي، اڄ سڄو ڏينهن ڪونه آئي. بس هاڻ اچڻ واري هوندي. سڄو ڳوٺ ٿي رلي. گهر ۾ ته سک ئي ڪونه. چاچا بلا مان ڦاسي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.